لج بالا دلڑ لگے میرے تو غم پرے لج بالا دلڑ لگے میرے تو غم پرے رہندے میں لج بالا میری آسا امیداں دے صدا بوٹے ہرے رہندے اور آپ سرکار کے در پر منگتا کھڑا ہو کر کیا فرمائش کر رہے ہیں خیال وچ میں مست رہنا دن رات میرے دل وچ سجن وسدا میرے دیدے ٹھرے رہندے اور محترم جناب ہمارے دلاور بھائی یہ جو اگلا شعر میں پیش کر رہا ہوں آپ کی نظر پیش کر رہا ہوں دعا منگے کرو سنگیوں کتے مرشد رس جاندے او جوندے وی مرے رہندے جنا دے پیر رس جاندے او جوندے مرے رہندے کدی وی لو نہیں پیندی مینوں در در لج پالا دمنگتا
بھرے رہندے میں لج پالا دمگتا میرے پلے بھرے رہندے نیازی نسبت لاسانی نیازی میں نو غم کادا میری نسبت کس دے رہن کس دے رہن جو بن کے قسم رب دی کھرے رہندے میں لج پالا دمگتا میرے پلے بھرے رہندے آئی یہ آخری کلام ہے یہ پیش کر ہم اجازت چاہیں گے صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ اپنی نسبت کچھ نہیں ہوں اس کرم کی بدولت بڑا ہوں اپنی نسبت سے میں کچھ نہیں ہوں اس کرم کی بدولت بڑا ہوں ان کے ٹکڑوں سے اعزاز پا کر ان کے ٹکڑوں سے پاک تاجداروں کی صف میں کھڑا میں نے مانا میں سب سے برا ہوں وہ بروں کو سمیٹے ہوئے ہیں مجھ پر اتنا کرم صفا کا ان کے قدموں میں میں بھی پڑا ہوں مجھ پر اتنا کرم مصطفیٰ کا ان کے قدموں میں
मैं भी पड़ा हूं और देखने वाला मुझे को न देखो, देखना है अगर ये तो देखो किसके दामन से वाबस्ता हूँ मैं, किसके दामन से वाबस्ता हूँ मैं, रे कौन वाली है किसका गदा हूँ, किसके दामन से कौन वाली है किसका गदा हूँ, शही जजाने लाज रख ली मेरे कोट पर की, मुझ पर इतना करम है के खालिद खोटे होते हैं।